میں जेरी तैयारी की सी ना अज दो हवाले जन्नत और जहन्नम के हवाले नाल मैं तुहाडे नाल गुफ्तगू करनी है। मैं खुतबा जुमा पढ़ रहा सा, ओहो ही बातां मेरे ज़हन अंदर और तसव्वुर आ रहा है। हज़रत साहब सुनो, दिल डर जाता है शायद कि मैं ये तज़किरा जहन्नम का बयान न कर सका। मैं कल भी पढ़ता रहा, अज भी मैं 2 दफ़ा पढ़ने की कोशिश की थी। ऐसिया ऐसिया नबी पाक अलैहिस्सलाम दी हदीसां अगे आंदियां ने, इंसान बेबस हो जाता है। आखिरकार मैं हुण पढ़द्या ना 10 बजे किताब बंद कर दी। मैं क्या इन्ना ही काफ़ी, इस तो अगे जहन्नम के हवाले नाल तैयारी करन दी गुंजाइश नहीं। अल्लाह, आओ बात शुरू करिए। इंतहाई खुशी दे नाल, इंतहाई दौक शौक दे नाल असी दुनिया की जिंदगी गुजार रहे हैं। हालांकि आमिना दे लाल इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अपने सहाबी नूं वज़ो नसीहत फरमाई। अल्लाह दे पैगंबर फरमांदे ने, मेरे प्यारे सहाबी हजरत अब्दुल्ला इब्ने उमर, हजरत उमर दे कंधे ते हाथ रख के फरमाया, प्यारे उमर दुनिया ते इंज नहीं जिवें मुसाफिर रहा करते हैं। ते नबी पाक अलैहिस्सलाम ने एक सहाबी नूं नहीं, सारिਆਂ ने बात सुन ली, उन्हां वास्ते शरीयत बन गई। हजरत साहब ये बात अपने वास्ते भी शरीयत बन गई। नबी पाक का सहाबी दुनिया तो जा रहा है, चारपाई ते रोन लग पिया। साथी बीमार कुर्सी वास्ते आए, आंदे हजरत साहब लगदा मौत तो डर गए। कहने लगे मौत तो नहीं डरिया, अल्लाह के पैगंबर ने सानू नसीहत फरमाई सी दुनिया अंदर रहो तो मुसाफरा की तरह रहो। असी तो दुनिया का माल इन्ना को इकट्ठा कर लिया है, सानू आखिरत ही भुल गई। हाय, नबी पाक का सहाबी दुनिया तो जा रहा है, अपने बेटे को बुलाया, मेरा बेटा इधर आ। फरमाया एक संदूक सोने का भरिया होया, चांदी का भरिया होया बेटा ये लल्ला तेरे काम आ जाएगा। बेटे ने इनकार कर दिता। कोल जरनैल खड़ा है फौज का, फरमाया ओ कमांडर साहब, चीफ सेक्रेटरी साहब तुसी लै जाओ सोने का भरिया संदूक। उन्होंने भी इनकार कर दिता। सहाबी रसूल ने दोवां की तरफ कंड कर दी, दीवार वाल मुंह करके ते रोन लग पे। आंदे अल्लाह, ये मेरा हलाल दा कमाया होया माल है जिहड़ा मैं दुनिया ते छड़ के आ रहा वां, इनका भी मैनू तेरे सामने खड़े होकर हिसाब देना पैना। और जिन्ना दे दिल अंदर दुनिया दे तड़प होए, जिन्ना दे दिल अंदर आखरत की तड़प होए, जिन्ना दे दिल अंदर आलमे बरज़ख की तड़प होए, जिन्ना दे दिल अंदर पुलसरात का डर होए, मैदान माशर च रब के सामने खड़े होने का हिसाब होए, उन्हां दी कैफियत सोनिया ऐ हुंदी दुनिया तो जा। अल्लाह अकबर। दुनिया के अंदर कोई परेशानी बन जाए ना, परेशानी हिसाब वास्ते सब तैयारी करने, मुकम्मल तैयारी, सोचो गौरव फिक्र करके जाने। बंदे ने तारीख से जाना हो ना, किसी मामले अंदर मसला बन जाए, वकील के सामने पेश होना होए, बड़ी फिक्र होंदी, बड़ी फिक्र होंदी, बड़ी टेंशन होंदी, बड़ी परेशानी। साथियों को हजरत साहब दुआ कर दो, कारी साहब दुआ कर दो, बेगम को आखना तहज्जुद के टाइम उठ के करमा लिए दुआ करी, आप भी दुआ कर दे, अल्लाह आसानियां पैदा फरमाए। हजरत साहब दुनिया दी टेंशन परेशानियां दी दुआवां करदे हो, करवांदे हो, उस दिन के बारे भी सोच लो जिस दिन का तज़किरा अल्लाह का कुरान पे करदा है। या आमिना दे लाल इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह। सारे दरूद पढ़ो, गोडे बिल्कुल छड़ के बैठो, सुस्ती का मुजाहरा बिल्कुल नहीं करना। रमजान का आखिरी जुम्मा है, गोडे छड़ दो, ये सुन्नत की खिलाफ वर्दी है। मेरे जिस भाई को नींद आए, ऊँग आए, उनका इलाज है बड़ा बेहतरीन, सामने टूटियां ने, दोबारा वजू करके आए। दरूद पढ़ना मुहब्बत के नाल, प्यार के नाल, ज़ौक के नाल, शौक के नाल। मैं रोजे नाल बोल रहा, तुसी भी नाल नाल दरूद पढ़ना, हिम्मत करनी। आमिना दे लाल इमाम कायनात जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह पाक ने कुरान नाज़िल कीता। फरमाया इक़्तरब लिन्नासि हिसाबुहुम व हुम फी गफलतिन मुअरिज़ून
फरमाया लो हिसाबो किताब दा वक्त बिल्कुल करीब है। तुसी परेशानी अंदर फिरदे हो, तुसी सुस्ती अंदर फिरदे हो, तुसी कम्मा कार अंदर मसरूफ हो, तुसी अपने कारोबार अंदर बीवी बच्चे अंदर मसरूफ हो, हिसाबो किताब दा वक्त बिल्कुल करीब है। हजरत साहब जेरी बात वागा अल्लाह दा कुरान पे करता तवज्जो ते करिए सईदा, दुनिया ते जाइए ते बड़ी तैयारी करके जाइदा। असा जाके अज स्वैच दे सामने खड़े होना साडी पेशी है, अज साडी पेशी जिम्मेदार तैयारी पे करदा है। मैं जज साहब दे सामने खड़ा होना मेरी पेशी है। हजरत साहब एक ते इधर तेनू हिसाब दी फिक्र पई है, इधर जिस पाप दा हिसाब तो देना है, जिस जिंदगी दा हिसाब तेरा होने वाला है, ये ते आरदी दुनिया दी अदालतां ने, ये ते आरदी पेशियां ने। एक पासे अल्लाह पाक कह रहे ने इक़तरबा लिन्नासी हिसाबुहुम वहुम फी गफलतिम मुअरिज़ून। जिस वेले फरिश्ता तेरे कोल आ गया है, मौत वाला आ गया, एक लम्हा नहीं दिता जाएगा, एक सेकंड दी मोहलत नहीं दी जाएगी। तेरे कदम चलन तो रुक जांदे, तेरे हाथ पकड़न तो रुक जांदे, तेरी जुबान बोलन तो रुक जाएगी, तेरी आंखां खुलियां दी खुलियां रह जांदियां। अदीदोकार मौजूद ने, रिश्तेदार मौजूद ने, बीवी बच्चे तेरे सराने ते सजे खबे खड़े ने, उन्हां नूं तू नहीं दस सकदा मेरे सामने कौन आया खलाए। हिसाब दा वक्त करीब है, इक़तरबा लिन्नासी हिसाबुहुम वहुम फी गफलतिम मुअरिज़ून। इधर मौत दा पैगाम आ गया है, इंसान कब्र अंदर चला गया है। इंदे दी तो कारम ने उठा लिया, चार पाई तो ते कब्र अंदर रख दिता है। मैयत नूं कब्र अंदर रखिया, गोरा साहब वापस आ रहे ने, ए आने वालियां दी आवाज सुनदा है ते आंदा मैनू किथे छड़ के जा रहे जे। हजरत साहब कुरान ने सच गया, इक़तरबा लिन्नासी हिसाबुहुम वहुम फी गफलतिम मुअरिज़ून। दुनिया दा कोई ऐसा उस्ताद काबल नहीं दा जेड़ा अपने शागिर्द नूं दस देवे बेटा है सवाल आने तेरे पेपर दे अंदर। कोई ऐसा उस्ताद हाले तक नहीं मिलया, क़यामत तक मिल भी नहीं जे सकदा। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मोहब्बत किनी अपनी उम्मत दे नाल। मेरे आका दस गए ने लोगो तेनों सवाल होने, तुहाडा हिसाबो किताब शुरू हो जाना है। मन रब्बो का मा तीनों का मन नबियों का, ऐ तेनों सवाल होने ने रट्टे ला के भी याद करो ना। आने किस्मत दे नाल ने ते आने उस बंदे नूं ने जिन्ने दुनिया ते रह के नमाज़ां पढ़ियां, तेरा दुनिया ते लैके अल्लाह उस दे रसूल दियां फरमा बरदारियां करदा रहा। हिसाब ते इंसान दा मौत तो बाद शुरू हो गया है। ये जिन्नी भी जिंदगी गुजार करके गया है, इंदा हिसाब हजरत साहब शुरू हो गया है। हिसाब देना कोई सान बात नहीं। दुनिया दे सामने बेटा बाप दे सामने 1000 रुपए दा हिसाब देना होए ते डरदा पिया है, डरदा पिया है ते कमदा पिया है। पर इधर दा हिसाब किन्ना औखा है। सवाल आ गए ने ते राम ते सुकून दी निंदर सौ गया। या अल्लाह पाक दी तरफों ऑर्डर आ जाएगा, मर सौ जा कनउमतिल उरूस। अल्लाह दी मोहब्बत दा ऐलान हो जाएगा। अल्लाह पाक फरमांदे हो मेरे बंदे तू सौ जा, इंज मिठी नींद ते प्यारी नींद सौ जा, जिवें पहले रात दी दुल्हन सौ जांदी है, ओदे शोहर तो बेदा इलावा ओनू कोई बेदार नहीं करेगा। अर्श वाला रब कहंदा ओ मेरे प्यारे बंदे तू सौ जा, मेरे तो अलावा तेनू क़यामत तक कोई बेदार नहीं करेगा। हजरत साहब दे अल्लाह रसूल दियां ना फरमानियां कीतियां ना, जिवें दियां परेशानियां दुनिया दे अंदर ने, दुनिया अंदर ते हौसला देने वाला चाचा ताया सक्का भाई मां जमया वीर मिल जांदा है। दुनिया अंदर राय मुसाफिर मिल जांदा, हौसला देने वाला ते कब्र वाला ते मामला ही ऐसा है। जिथे खिड़की कोई नहीं दे, जिथे रोशनदान भी कोई नहीं दा, जिथे तू आवाज मारे कोई सुन वाला ही नहीं दा। कब्र मरोड़े जिमें कोलू मरोड़ दा, गन्ने दियां हड्डियां जिमें
वेलना तरोड़दा सब कुछ बन देवे पिछे कुछ नहीं जे छोड़दा जना बचावे अल्लाह ताई। एक कबर दे शिकंजे चो बाहर आया ना, कबर दियां परेशानियां चो बाहर निकलिया ते खड़ा हो गया क़यामत दा दिन और मैदान माशर दी तरफ रवाना हो गए। हिसाब किताब दा दिन अल्लाह दा कुरान ते कह रहा है, हिसाब किताब दा दिन जिस वेले आ गया है अल्लाह पाक फरमांदे कुरान कह रहा वा अम्मा मन ओतिया किताबहु बिशिमाली फयक़ूलु या लैतनी लम ऊता किताबिया वलम अदरि मा हिसाबिया या लैतहा कानतिल कादिया। क़यामत दा दिन होएदा दो ग्रोह बना दिते जांदे, एक ग्रोह जन्नत दी तरफ जा रहा है, एक ग्रोह जहन्नम दी तरफ जा रहा है। क़यामत दा दिन होएदा इकरा किताब का, अल्लाह ने अंज तुहाडे सामने किताब रख देने तुहाडी जिंदगी दे। अल्लाह ने आखना मेरे बंदे पढ़ ला तू दुनिया अंदर की करके आया है, दुनिया अंदर जेरे अमाल करदा रहा है तेरे कंधे हाथ बैठे ने दो बंदे खुदा नोट कर देने तेरी एक एक अदा। सोच समझ के अपनी डायरी लिखा तेरे हशर नु तेरे कम आमने। ए जेरी किताब लिखी जा रही फमैयामल मिसकाल दर्रतिन खैरन यरा वमैयामल मिसकाल दर्रतिन शर्रन यरा। तो दुनिया ते रह के छोटी तो छोटी नेकी नु तरजीह नहीं देंदा रहा, दुनिया ते रह के छोटे तो छोटे गुनाह तो नहीं बचदा रहा। क़यामत दा दिन होएगा तेरी पूरी जिंदगी दे तेरे सामने रजिस्टर रख दिता जाएगा। ये पहली गल ते बंदा फड़ेदा ही नहीं, अल्लाह पाक दे फरिश्ते जबरदस्ती दे नाल इनू फड़ा देन दे। ये अपनी पुछत दे पीछे हाथ कर लेदा, इनकार करे देने फड़ना ही कोई नहीं दा। जबरदस्ती फरिश्ते मार करके इंदा रजिस्टर इनू फड़ा दिता जाएगा। ये फड़ के कहेदा वाला मादरी मा हिसाबिया या लैतहा कानतिल कादिया। हाय अफसोस आज मेरा हिसाब किताब ना हुंदा, हाय अफसोस आज की हो गया है। ए बोल बोल के कहदा मा अगना अन्नी मालिया। हाय आज ते मेरा काम भी मेरे किसे माल नहीं आया, ना तो ते रिश्वत चले दी ना सिफारिश अपनी मर्जी नाल कोई कर सकदा है। वेख लै की हाल हो रहा है, कुरान ते कह रहा मा अगना अन्नी मालिया। इंसान बोल के कहता मेरा माल मेरे किसे कम नहीं आया। खाला का अन्नी सुल्तानिया, मेरी सल्तनत मेरी चौधारत मेरी बादशाही मेरे किसे कम नहीं आई है। अल्लाह पाक की तरफ ऐलान कर दिता जाएगा खुजू फगुल्लो सुम्मल जहीम सल्लो सुम्मा फी सिलसिलतिन ज़रूहा सबऊन ज़िराअन फस्लुकू। अल्लाह पाक अपने फरिश्तों को ऑर्डर दे मेरे फरिश्तों खुजू फगुल्लो, इनू जंजीरां दे अंदर चगड़ लो, इनू जंजीरां दे अंदर चगड़ लिया जाएगा ते उल्टा करके जहन्नम अंदर सुट दिता जाएगा। हज़रत साहब जहन्नम दा नाम सुनना ते बड़ा आसान है। हज़रत साहब वो जहन्नम दा तज़किरा ते सुनते सहीदा किस जहन्नम दे मुतल्लक कीता जा रहा है। आमिना दे लाल इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया अल्लाह पाक जब अपने फरिश्तों को हुक्म देंदे इस जहन्नम नु ले आंदा जाए, इस जहन्नम नु ले आंदा गया है। ओ जहन्नम केरिए जिस जहन्नम नु 70,000 लोगां दे नाल जंगड़िया होएदा, इनू जंजीरां पईयां होंदियां, हर जंजीर दे नाल 70,000 फरिश्ता होएदा। इस जहन्नम नु पकड़िया होएदा
جگہ تے لے آندا جائے دا جیری گیری جہنم ہے جس وقت اس جہنم نو تیار کیتا گیا جناب سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جس ویلے اللہ پاک نے جہنم نو تیار کیتا نا اللہ پاک نے جناب جبرائیل نو حکم دیتا او جبریل آ تینو جہنم میں دکھا دیا جناب جبریل گئے جہنم دیکھ کر کے آئے پھر میرے آقا دے کول تشریف لے کے آئے نا جس ویلے سونے نبی دے کول آئے نا جس ٹائم دے کے آندے سی ٹائم بدل کر کے آئے میرے آقا نے ویکھیا جناب جبریل آندے نے تے چہرہ بڑا مسرت ہوندا ہے چہرے تے بڑی خوشی ہوندی اج تے مرجایا چہرہ ہے میرے آقا فرماندے جبریل خیر تے ہے وے اج پریشانی کس بات دی ہے جناب جبریل فرماندے نے اللہ دے سونے محبوب پیغمبر جی اللہ پاک نے جہنم بنا دیتی ہے بنانے دے بعد اللہ پاک نے مینوں آکھیا دیکھو نا میں دیکھن واسطے آیا میری کیفیت والی تاں بن گئی ہے میرے آقا فرماندے جبریل ذرا جہنم دی کیفیت بیان تے کر سیدا حضرت صاحب غور کرنا ذرا فرشتیاں دا سردار ملائکہ فرشتہ ہے جڑا جہنم دی کیفیت بیان کرن لگا ہے ایک پاسے سن والے سارے انبیاء تو اللہ انبیاء دا سردار ہے امت محمدیہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے میرے آقا فرماندے جبریل کیفیت بیان کرنا جناب جبریل فرماندے نے اللہ دے سونے محبوب پیغمبر جی اللہ پاک نے جہنم بنائی نا اون دے اندر آگ جلان دا حکم دیتا گیا اینا فرشتیاں دی ذمہ داری لا دیتی گئے جہنم دے دروغیاں دی ذمہ داری لا دیتی گئے اینا آگ جلانی شروع کیتے 1000 سال آگ جلائی گئے وہ آگ جریے سفید ہو گئی ہے جناب جبریل فرماندے نے اللہ دے سونے محبوب پیغمبر جی اللہ پاک نے پھر جلان دا حکم دیتا آگ جل دیاں سرخ ہو گئی ہے اللہ پاک نے پھر حکم دے دیتا گاؤں جلاؤ فرشتے جلاندے رہے 1000 سال اور جلاندیاں جہنم دی آگ سیاہ ہو گئی ہے جناب جبریل نالے جہنم دی کیفیت بیان پہ کر دینے نارے داروں کے تاراں سو آ رہے نے میرے پیغمبر نے نیوی پائی تے سونے نبی بھی روئی جا رہے نے جناب جبریل فرماتے ہیں اللہ دے سونے محبوب پیغمبر جی او جہنم دا دروغا اگر جہنم دے وچوں اپنا منہ باہر کڈ لوے سا لے لوے اللہ دے پیغمبر جی کائنات دے لوگاں ول دیکھ لوے نا اوندی بدبو دی وجہ کر کے ساری کائنات ہی تباہ ہو جائے حضرت صاحب میرے آقا نو جناب جبریل کیفیت بیان کر دینے پہ اللہ دے پیغمبر سنے جا رہے نے جناب جبریل فرماندے نے اللہ دے پیغمبر جی جنہ دندیراں تے کڑیاں دے نال او جہنم نو بنیا گیا ہے جناب جبریل فرماندے نے اللہ دے پیغمبر جی او جہنم دا ایک کڑا اگر مضبوط بڑے تو بڑے دنیا دے پہاڑ تے رکھ دیتا جائے تے میرے دار ریدا ہو جائے دا حالے جناب جبریل کے کیفیت بیان کرنے میرے آقا فرماندے جبریل یار بس کر دے میں محمد دا سینہ تے پھٹن آ رہا ہے جناب جبریل نو روک دیتا گیا میرے آقا داروں کے دار رو رہے نے جناب جبریل بھی رو رہے نے فرشتیاں دا سردار فرشتہ بھی بڑا اللہ سونے نبی ساری کائنات نالو اللہ انبیاء تے اولیاء رسولاں پیغمبراں نالو بھی اللہ حضرت صاحب جہنم دا تذکرہ سن کے رو رہے نے اینا کو روئے اللہ پاک نے فرمایا جناب جبرائیل نو میرے آقا فرماندے جبریل یار تو کیوں روندا پیا ہے تیرا تے مقام بڑا اللہ ہے تیری تے شان ہی بڑی اللہ ہے تو تے ہر پیغمبر تے کول اللہ پاک دا پیغام لے کے آن والا ہے جناب جبریل فرماندے نے اللہ دے سونے محبوب پیغمبر جی میں کیوں نہ رواں اے شیطان جڑا بھی ایک وقت دا اللہ پاک دا فرشتہ سی نا اے بھی سرداراں دے اندر اندا بھی نام شامل سی اللہ پاک نے حکم دیتا تے نے نام فرمانی کر لی او تو لے کے جہنمی بن گیا ہے جناب جبریل فرماندے نے اللہ دے سونے نبی جی ڈر دے سبحان اللہ کتے مینوں بھی ادما نہ
لے۔ اللہ پاک نے حکم کر دیتا او ملائکہ دے سردار جبریل میں تیرے تے جہنم نو حرام ہی کر دیتا ہے۔ نال اللہ پاک فرماندے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں تواڈے تے وی جہنم نو حرام کر دیتا ہے۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تو اٹھ پئے نے۔ میرے آقا چلدیاں باہر گئے تے لوگاں نو ویکھیا بڑے خوش ہوندے پے نے تے ہسدے تے کھیلدے پھردے نے۔ میرے آقا فرماندے نے لوگو تواڈے سامنے جہنم دی کیفیت بیان کر دتی جائے نا تے تسی ہسو تھوڑا تے روو زیادہ۔ حضرت صاحب کیری جہنم آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے جہنم نو اللہ پاک قیامت دا دن ہوئے دا جہنم دے وچوں انج کر کے باہر آئی دی اپنے آپ چوں ایک آواز لان والا آواز لگائے دا اے دیکھن والا بھی دیکھے دا۔ حدیث دے فہم و فراست تو پتہ چلدا ہے اللہ پاک جہنم نو اکھاں عطا فرما دیندے، اللہ پاک جہنم نو کان عطا فرما دیندے، اللہ پاک جہنم نو زبان عطا فرما دیندے۔ اے بول بول کے آکھے دے اللہ سونے او بھی بندہ میرا ہے میرے اندر داخل کر دے۔ اے بول کے کہہ دیو بندے آ جا تو میرے اندر آ جا۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا تین ایسے بد نصیب بندے ہوں دے جنہ تے جہنم نو مسلط کر دیتا جائے دا۔ میرے آقا فرماندے نے پہلا وہ بد نصیب ہوئے دا فرمایا جرا زانی تے شرکا سے دنیا تے رہ کے برائی دیاں لذتاں حاصل کرتا رہا۔ میرے آقا فرماندے سرکش بندے واپس جہنم اندر انو داخل کر دیتا جائے دا۔ دوسرے مدے متعلق میرے آقا فرماندے جیرا اللہ پاک نو چھڑ دیندا ہے یا اللہ پاک دے نال شرک کردہ گھراں نو کھڑا کر لیندا ہے میرے آقا فرماندے نے ایسے بندے تے جہنم نو مسلط کر دیتا جائے دا۔ تیسرا تے آخری بندہ میرے آقا فرماندے نے جیرا خوشی دے نال فوٹو ریسٹ بنانو والا حضرت صاحب میرے آقا فرماندے نے ایسے بندے تے بھی جہنم نو مسلط کر دیتا جائے دا۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جہنم دیاں گڑیاں دے وچوں جہنم دی وادی دے وچ ایک وادی دا نام غی ہے۔ اے غی وادی جیڑی ایک دن دے اندر جہنم دے کولو یارو اندی مثال انج سمجھ لو نا اے بھی جہنم دا حصہ تے اے بھی جہنم ہے اے جہنم ایک حصہ جہنم دا دوسرے دے کولو ایک دن دے اندر 400 دفعہ پناہ منگدا پیا ہے۔ حضرت صاحب مینوں تے تیرے دل اندر کیوں نہیں اللہ دا ڈر دے خوف پیدا ہو رہا اے جہنم دا حصہ ایک دن دے اندر دوسرے دے کولوں 400 دفعہ پناہ پیا منگدا ہے۔ آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سوال کیتا گیا اللہ دے پیغمبر جی ارشاد فرماؤنا ایڈی جری غی وادی ہے اس وادی دے اندر کناں نو داخل کیتا جائے دا میرے آقا فرما دے بے نماز لوگاں نو اس غی وادی دے اندر داخل کر دیتا جائے دا۔ او یارو میں سوال کرنا چاہنا ایک آگ دوسری آگ کولو پناہ پہ منگ دی ان دے اندر دسو انسان دا کی بنے دا اے عام انسان نہیں کہہ رہا جنہاں نو داخل کیتا جائے دا ساری کائنات نالو سچے تے سوچے نبی نے ارشاد فرمایا ہے اس جہنم دی غی وادی دے اندر بے نماز نو داخل کر دیتا جائے دا دوسرا گروہ جرا ہوئے دا اپنے دل دی من مانی کرنے والا اپنی خواہشات دے مطابق چلن والا آندا جی میں تے بڑا پیاسیانا تے عقل مند نبی پاک دی حدیث دی بات نہیں مندا دین اسلام دی بات نہیں
بندہ آندا میں تے عقل مند تے سیانا ہی بڑا حضرت صاحب نبی پاک دی حدیث نو ٹھکران والا اپنی خواہشات نو اگے رکھن والا سونے نبی فرما رہے نے ایسے بندے نو غیب وادی دے اندر داخل کر دیتا جائے گا اے جہنم دیاں وادیاں دے وچوں ایک وادی دا نام الحزن اس وادی دے اندر اللہ دے پیغمبر نو سوال کیتا جائے گا فرمایا اے جہنم دی جیری الحزن وادی ایک دن دے اندر 70 مرتبہ جہنم دے باقی حصیاں دے کولوں پناہ پہ منگ دیے اس وادی دے اندر میرے نبی نو سوال کیتا گیا اللہ دے نبی جی اس وادی دے اندر کنا بد نصیب لوگاں نو داخل کر دیتا جائے گا میرے آقا فرماندے جڑا ریاکاری کرن والے نے عمل تے کر دے لوگاں نو دکھا دکھا کے پیسہ تے خرچ کر دے لوگاں نو دکھا دکھا کے نیکیاں تے کر دے لوگاں نو دکھا دکھا کے نمازاں تے پڑھ دے لوگاں نو دکھا دکھا کے حج تے کر دے لوگاں نو دکھا دکھا کے عمرہ تے کر دے لوگاں نو دکھا دکھا کے میرے آقا فرماندے نے انہاں لوگاں ریاکاراں نو الخزن وادی دے اندر داخل کر دیتا جائے گا حضرت صاحب جہنم جیڑی ہے پھر عام جہنم تے نہیں دا غور کرنا جس بندے نو انہیں جہنم اندر داخل کر دیتا جائے گا اوندا جسم بھی بڑھا دیتا جائے گا باغ زبان دی کرا میرے آقا فرماندے 3 میل تو لے کے 6 میل تک دی زبان نو لمبے کر دیتا جائے گا سونے نبی فرماندے نے جریا تارے احد پہاڑ جڈی بنا دیتی جائے دی میرے آقا فرماندے نے ایتھوں لے کے کن دی لو تو لے کے کندھے تک دا فاصلہ 100 سال دا فاصلہ بنا دیتا جائے گا اتنا بڑا انو وجود دے دیتا جائے گا اس کافر نو اس معاملہ کر کے اتنا بڑا جسم دے کر کے جہنم دے اندر داخل کر دیتا جائے گا آمینہ دے لال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہنم تے جنہ دروگیاں فرشتیاں دی ذمہ داری لا دیتی گئی انہاں تے دل بڑے سخت ہون دے لوگ انہاں نو آکھن دے حضرت صاحب غور کرنا توجہ کریا جے فرشتیاں نو بول کے جہنمی لوگ کہندے او فرشتے او اپنے مالک فرشتے نو بلایا جے اپنے بڑے سردار فرشتے نو بلایا جے بڑے نو بلایا جائے دا اندہ نام مالک ہوئے دا انو جہنمی بول کے آکھن دے رب دے سامنے ساڑی سفارش دے کر دے تھوڑا جا دا بھی کم کر دیتا جائے اے فرشتہ بات سن لے دا پر آواز انہاں نو جواب کنی دیر دے بعد دا 2 کروڑ 88 لاکھ برس دے بعد انہاں جہنمیاں نو آواز دے دا انہاں دی گل دا جواب دے دا تے جواب پتا جے کی دے دا انکم ماکثون اے فرشتہ مالک آکھے دا جہنم تواڈے واسطے بنا دتی گئی تسی جہنم اندر ہی رہو حضرت صاحب جہنم دا تذکرہ کیتی جاواں بات نہ ختم ہوئے ایک جماعت بڑی قسمت والی تے اللہ ٹر پئی جن دا تذکرہ اللہ دا قرآن کردا اے انہاں دے سجے ہاتھ اندر اعمال نامہ پھڑا دتا گیا اے اے خوش ہوندا پھردا تے وعدہ لاندا پیا اے آندا لوگو ویکھو نا اج میں کامیاب ہو گیا اصل بندہ کامیاب ہوئے ومن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اصل بندہ کامیاب ہوئے جن دے سجے ہاتھ اندر اعمال نامہ پڑھا دیتا گیا اے بڑی خوشی دے نال لوگاں نو کھاندا پھردا ہے آ ویکھو نا میرا اعمال نامہ پڑھو تے سیدا آ ویکھو نا میری ڈائری پڑھو نا اے کون بندہ ہے اللہ دا قرآن بولیا تے فرمایا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدین اے فرشتیاں دے جا رہا ہے بندہ بڑی خوشی دے نال بڑی مسرت دے نال خوش ہوندا جا رہا ہے انہاں دے واسطے جنت دے
دروازے کھول دیتے جان دے۔ حضرت صاحب جنت دے دروازے کوئی چھوٹے دروازے نہیں جویں ساڈے گھراں دے یا گیٹ 10 فٹ دا لا لیا یا پھر 20 فٹ دا لا لیے لمبائی ہوندی نہیں نہیں۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا 40 سال دی مسافت جتنا گیڑ جنت دا ہوئے دا پھر ایک گیڑ نہیں ہوئے دا۔ حضرت صاحب جن جنت دے دروازے نے انہیں گیٹ ہوندے۔ ایک میرے پیغمبر دی امت جا رہی ہے، حضرت صاحب ایتھے بس نہیں، میرے آقا فرما دے گیٹ بھی تنگ پہ جان دے۔ جنتی صفا جنتیاں دیاں 120 صفا نے، میرے آقا فرما دے جتنے بھی پیغمبر پہلے آئے 40 صفا ساری امتاں دیاں ہوندیاں، میں محمد دی امت کلی دیاں 80 صفا ہوندیاں۔ اے جنت اندر جا رہے نے، جنت دے دروازے تے پہنچن دینا، دربانے جنت بول کے آکھے دا من دا قلباب، دروازے تے کون ہو؟ میرے آقا بول کے فرمان دے میں محمد، میں محمد۔ آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو، میں امت نال لے آیا۔ اے جنت دے دروازے تے فرشتہ جدی ذمہ داری لا دیتی گئی ہے، اے اگو بول کے آندا اللہ دے پیغمبر جی مینوں حکم ملیا سی جننے دیر تک تسی نہ ہو جنت دا دروازہ کھولنا ہی نہیں دا۔ تیری دنیا اندر جنتاں پاک پتہ رب نے بنائی گئی، جس جنت دے اندر بندہ داخل ہوئے تے مار پوے، بندہ باہر نکلے تے مار پوے، ایسی جنت اندر جانا ہی کوئی نہیں دا۔ ہانوں تے ایسی جنت چاہیے، اساں تے ایسی جنت اندر جانا ہے جس جنت اندر داخل ہوئیے پرسکون دے نال، کنہ کو پرسکون نال داخل ہوا دے۔ جنت دے دروازے تے اللہ پاک دے فرشتے کھڑے ہون دے تے کہہ رہے ہون دے جنتیاں نو سلام علیکم طبتم فادخلوها خالدین، سلامتی دے نال جنت اندر داخل ہو جاؤ۔ اے جنتی جنت اندر داخل ہو گئے، ہن اگے ہورا استقبال واسطے کھڑیاں ہوندیاں، اے کہندیاں نحن الخالدات ولا نموت ابدا، نحن الرازیات ولا نسخط ابدا۔ اے ہورا کوئی نہ دنا استقبال بیاں کر دیاں نے، ہورا کنی حضرت صاحب اج تسی آ گئے جے، اساں تے تو ساڈی لڑائی ہونی کوئی نہیں۔ دنیا تے بڑیاں لڑائیاں، مہنگائی دی وجہ تو لڑائی، کھانا بنن اندر لیٹ ہو گئی تے لڑائی، کپڑے جلدی پریس نہیں ہوئے تے لڑائی۔ اے ہورا کہہ رہی نے اج تو بعد اپنے درمیان لڑائی ہونی کوئی نہیں دی۔ اگوں ہورا دوسری بات کر دیاں نے، آندیاں نے او پیارے جنتیا اج تو بعد تینوں موت آنی کوئی نہیں دی، مینوں موت آنی کوئی نہیں دی، آپاں تے ہمیشہ ہی ہمیشہ رہنا ہے، ہمیشہ والی جوانی ہوئے دی۔ اجرے بابے سوٹی دے تگے پھردے نے سہارے دے نال، اینا جنت کوئی نہیں جے جانا۔ اجریاں وڈیریاں ماواں سوٹی دے سہارے نال ٹردیاں نے، اینا جنت کوئی نہیں جے جانا۔ میرے آقا نے بات دسی، ایک بڑی جی بی بی کھڑی ہو گئی، آندی اللہ تے سونے محبوب پیغمبر جی والا ساڈا کتوں دل کردا سی بڈھے ہو جائیے، ساڈا تا دل کردا سی جوان رہیے، نسدے تے بھجدے رہیے تے ون سونے لذیذ کھانے کھاندے رہیے۔ اللہ دے پیغمبر جی ساڈا کی گناہ ہے؟ میرے آقا فرماندے میرے صحابہ بی بی نو مسئلہ سمجھاؤ نا، بڈھیاں جنت کوئی نہیں جانا، انہاں نے بھی جنت جانا ہے تے 32 یا 33 سال دے جوان بن کے جانا ہے۔ اس جنت وچ عجب نظارے ہون دے، اس جنت وچ عجب نظارے ہون دے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون دے۔ پنی ہوئی مچھلی دی اوتھے مہمانی ہوئے دی، پنی ہوئی مچھلی دی اوتھے مہمانی ہوئے دی، 32 سال دی جوانی ہوئے دی، اے شکل داڑی مچھ کو لوگ دے نیاد ہوئے دی، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون دے، جنتاں دے عجب نظارے ہون دے۔ اللہ میری تواڈی قسمت اندر فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔